السلام عليكم الزلف الاول. والله ما زلنا مع الجزائريين ودوك نحكي لكم حاجه واش صرا اليوم. راكم تشوفوا هذا العلام بوليسيه جوليه صحيتو، بوليسيه جوليه قالوا لي لازم تقلع هذا العلام. قلت لهم هذا العلام انتم تشوفوا ولا لا؟ ما تفهموا مليح. تطلبوا مني واش بغيتوا. والله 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 ماني قلع العلام الجزائري. ديروا واش تبغوا. سي كو سا فوالا. كما عيد المرأة اليوم أعطي كلمة للنساء الجزائريات. أعطي الكلمة للنساء الجزائريات أمور. اجا دوك يهضروا اجا تفضلوا. على بالكم بلي اليوم العيد المرأة. تفضلي يا بنت الجزائر. أنا راني جاية من وهران. جاية من وهران. أنسي جيت عندك ديريكسيون عندك نشوفك. vas-y madame, allez-y. أنا معاك. أنا ضد العادة الخميسة. أنا معاك. إن شاء الله تكون لاك ناوي الخير إن شاء الله البلاد ربي يوفقك. ان شاء الله. إن شاء الله. Et ça suffit pas ça. Ça suffit pas ça. On n'est pas juste contre le 5e mandat. On est contre toute la mafia autour du 5e mandat. Toute la mafia qui mal gère le pays. On est tous contre tous. Il n'y a pas que. ما تحضروش في رحبه يا ولاد البلاد وبنات البلاد. Le système, c'est un cancer. C'est un grand cancer en Algérie. C'est un cancer qui les brache. C'est un cancer. Mais il n'y a pas juste le 5e mandat. Moi, je peur pour toi et pour le peuple. Parce que vous faites l'espoir. Vous faites un grand espoir là. Mais c'est un risque, ça. C'est un cancer chez nous. C'est un cancer. Rachid, s'il te plaît, est-ce qu'il y a d'autres plans après le plan C? On va faire étape par étape. ستيب باي ستيب. دوقا ما تقلقوا ما والو. على بالكم باللي النظره السياسات تاعي على 20 سنه ان شاء الله. ما تقلقوا ما والو. Ça va très bien finir Inch'Allah. Quel est votre pronostic? Moi je pense que si on reste dans la légalité, dans le cadre de la Constitution, Inch'Allah يكون الخير برك ان شاء الله. تفضل. Pour la jeunesse. En 2017, معليش توسعوا شويه معليش. 2016, vous êtes présenté aux élections J'ai présidentielles. essayé, oui, tout à fait. Pour défendre les musulmans, oui. ولا ما بديتش tout de suite par l'Algérie. ترى باين بلي راك رافد زاير في قلبك. دوك نجاوبك. الدستور تعرفوه ولا لا؟ الدستور واش يقول بلي لازم واحد يترشح لازم يكون عنده 40 سنه. في 2007 كان عندي 35 سنه. وجدت روحي ندافع على المسلمين. نسقسيك حاجه برك. وي تفضل. احنا رانا كاع كونتر النظام ومانيش كونتر عليك وانني مع الشعب. معليش ما راك كونتر عليا معليش خويا. المشكل اني حاب نسقسيك برك وجاوبني. تفضل. انا حاب نفهم برك. بيان سور تفضل. اني دابري واش راني نسمع في لي ريزو سوسيو راه يقول لك باللي درتوا اجتماع عند سي طاهر ميسون. وي يعطيه الصحه بارك الله فيه. فوالا. اسكو قلت لهم باللي عندك البلون بي؟ جامي د لا في. فهمك حاجه ولا لا؟ واحد كيدير السياسه لازم يدير استراتيجيه. ماشي واحد يروح يبرح يقول واش ندير. توتافي. كاين ولا لا؟ انا الجزائري في فيسبوك. شوف نقول لك حاجه. شوف لي ترجعيا باغ اكزومبل كي تحرك باغ اكزومبل بلاصه الاخرى في الفيسبوك الناس يقولوا لي يا رشيد ما تقولهمش وراك تروح. اجا شوف كانوا يقولوا لي هاك 2016 2017 2018 2019 يا رشيد ما تقولهمش وين تروح. ودوكا على حاجه يعني حساسيه نروحوا نقولوا للناس يا جماعه هذه بلون بي. ما على بالي الشعب الجزائري وحاب يفهم. انا حاجه ما فهمتش. دوك انا ندير تحالف معاك. وي وانت عندك بلون بي وما قلتليش عليه. دوك انا باش ندير تحالف معاك. لا خويا ما درناش تحالف. تلاقيتو يعطيك الصحه ماشي كيف باش ديروا واحد كاع تفوتيو عليه باش يروح هو البريزيدون. بصح من بعد ما تفهمناش تعرف لا ما تفهمناش باسكو صرا المشكل تاع السلال اللي قال باللي لو 3 يقدموا الملف تاع الرئيس. الو وخرنا كل شيء قلنا دوكا نكونوا مع الشعب نديروا مظاهره الجمعه ونكونوا مع الشعب. انا نكون معاك اذا حبيت نكون معاك وانا دائما كنت معاك ودائما نتبع لي لايف تاعك. تحب نكون معاك
ما تترشحش الانتخابات حتى ينحوا بوتفليقه. هذه قلتها تو سامبلومون. انا قلتها تو سامبلومون ينحوا هنا ومن بعد تترشح انت انا ندعمك. انا قلتها تترشح انا مهدي ويترشح اكس ولا ايكغيك. المهم ما تترشحش معاهم باسكو هذوك لا مافيا ما تديهاش. شوف واش قلت انا واش قلت ما عندهاش باش يزيد يكونتيني. يعطيك الصحة. شوف انا واش قلت لو كان لو 13 مارس لو كان مجلس دستوري يقبل ملف تاع الرئيس انا نوقف. سي بون خلاص فوالا هذا وين المسيره تاع اليوم في الجزائر. المسيره تاع اليوم في الجزائر باسكو انا نهضروا غير على انا معليش جاوب صحفيه ومن بعد جاوبك. لا كيستيون اوجوردي كاين مسيره في الجزائر كبيره وتخي كل جماعه نو ماشي دونجروز حاجه مليحه على بالنا باللي بصح ولازم تبقى سلميه. شوف انا ندعم انا نهضروا على الانتخابات 18 افريل اليوم هو الصح باسكو اليوم الشعب الجزائري كاع خارج هم خارجين بالمليون وما على باليش اسكو كيما خرجوا الجمعه اللي فاتت 15 مليون. اليوم سي بلو فور شوف ان شاء الله يخرجوا في 48 ولايه وفي الخارج ضد العهده الخمسه ضد هذا المافيا اللي هربت. بصح مالينا راهم تما مالينا يخرجوا مالينا راهم رايحين يخرجوا ونسانا رايحين يكون الخير برك ان شاء الله. صافا بيان سباسي ان شاء الله. صافا بيان سباسي. نهضروا على الانتخابات يجي وقت. لا عندك الحق بارك الله فيك. شوف لازم الشعب يبقى سلمي، لازم يبقى قانوني، لازم يبقى ديمقراطي ولازم يبقى حضاري باسكو العالم راه يشوف واش رانا نديروا وهذا النظام راه يحوس يدخلنا في البير. لازم ما نطيحوش في البير باسكو راكم تشوفوا سويسرا بورتون لا سويس سي ان بي نوتر. شوفوا واش راهم يديروا منعونا بعد نعرفوا وراه الرئيس تاعنا فهموا. Bien sûr, c'est pas normal. Yani, il est pris en otage. Le président algérien est pris en otage en Suisse. Très bien dire, monsieur Necaz, dire à l'hôpital cantonal, et puis aux Suisses aussi, si jamais on peut les attaquer, en justice, parce qu'ils sont ils sont complices quand même. Le peuple algérien, il aimerait savoir qu'est-ce qui se passe. Ils aimeraient savoir qu'est-ce qu'il y a le président. Pourquoi ils le prennent en otage? Pourquoi ils disent pas تعرف علاه؟ باسكو هذا الرئيس هذا كي كان وزير خارجيه سرق 15 مليار سنتيم وين خباهم هنايا في سويسرا. فوالا يا جماعه راكم تشوفوا سويسرا ولا ما بغاوش يخلونا ندخلوا في السبيطار. راكم تشوفوا وجابوا لنا شحال كان 50 بوليسي avec des civils aussi. فوالا قلت لهم ضعفوا علاه راكم ديروا هاك باسكو هذا الرئيس سرق الدراهم تاع الشعب وخباهم هنا في سويسرا. دي كومبليس فوالا راهم كومبليس معاهم وان شاء الله كي تستقل الجزائر نحاسبوهم. فوالا معليش تفضل يا جورناليست. ارواحوا نورمال في نبا. François Michel, si c'est pas live. Alors vous représentez qui exactement? Doucement. Hadath. الله يبارك. اروح نورمال. مثل الجزائر. معليش. وي. C'est broché? Oui, c'est broché, mais j'ai pas de raison. On filme. الله يحفظكم ان شاء الله. On filme, oui. Bien sûr, avec plaisir خويا. اوكي شو عم تعمل هون؟ شو عم تعمل موجود هون؟ السلام عليكم. أزول الفلاون على بالكم باللي الرئيس الجمهورية الجزائرية السي عبد العزيز بوتفليقه راه هنايا في المستشفى والشعب الجزائري كامل كان 40 مليون جزائريين بغاو يعرفوا الرئيس تاعنا راه حي ولا راه ميت. عندنا 7 سنين ما كان حتى واحد تلاقى به، ما كان حتى واحد سمع الصوت تاعو، واليوم راهم يقولوا بغاو يرشحوه. هو على بالنا باللي مات ربي يرحمه. والشعب الجزائري من حقه يولي يعرف الرئيس تاعنا لماذا ما راش في الجزائر. رانا في الوقت اللي الله هذه الحكومه السويسريه على بالنا باللي كان ملاير تاع الجزائر هنايا في البنكه هنايا في سويسرا. ان شاء الله يستعقلوا ويخلوا الشعب الجزائري يعرف لو كان الرئيس تاعنا راه حي ولا راه ميت. بس ليش عم تطلب من الحكومه الجزائريه مش من الحكومه السويسريه مش الحكومه الجزائريه؟ الرئيس الجزائري ما راش في الجزائر راه في سويسرا. من حقنا نعرفوا ولا منعونا بدخلوا في المستشفى. حاولت تدخل حضرتك؟ ما بغاوش. نعم ما بغاوش يخلونا نشوفوا الرئيس تاعنا لو كان راه حي ولا راه ميت. على بالكم بلي داخله في السياده الوطنيه. لو كان نشوفوا باللي دوله اجنبيه تمنع الشعب الجزائري يتلاقى مع الرئيس يعني باللي رانا نقلبوا يعني في السياده الوطنيه الجزائريه. يعني اليوم الجزائر ماهيش السياده الجزائريه راهم يقلبوا فيها.
بس في سريه طبيه، هن بيقولوا ما بيقدروا يعطوا معلومات عن مرضى. ما كانش السريه طبيه كي كان مشكل سياسي. يعني هذا الرئيس الجمهوريه من حق الشعب الجزائري يعرف لماذا الرئيس ما راش في الجزائر اليوم، لماذا الرئيس ما يداويش روحه في الجزائر. يعني هذيك خطره كان يداوي روحه في فرنسا ودوكا في سويسرا، يعني فرنسا وسويسرا ما يحكموا في الجزائر، هذه حاجه غير مقبوله. والشعب الجزائري سقسيه سوليه وتشوفوا واش يجاوبك. اتفضلوا يا جماعه. طب انت حضرتك بتعتقد ما لازم يترشح كان على الانتخابات الرئاسيه؟ ما يقدرش يترشح، كيف انسان ما يهدر ما يبان مستحيل ما يترشح، هذه حاجه غير قانونيه. معليش. السلام عليكم. الزول فلان. واليوم العيد المرأة، نشكركم كاع. الله يحفظكم كاع. يعطيك الصحة. راك راجل. الله يحفظك. يبارك فيك. معليش جاوبيها. راني نتبع فيك. الله يحفظك. في شكوى هون حدا قدامها قدام الشرطة مطالبين يفتحوا تحقيق بعائلة الرئيس بوتفليقة، قايلين انه هن خاطفينه واخدينه ضد ارادته. يعني ما بعرف حضرتك كمان رح تلجأ للشرطة وتطلب انه يتحركوا او كيف؟ الشرطة ما بغاوش باللي ندخلوا هنا في المستشفى، وقالوا لنا لازم نقلعوا له الاعلام الجزائري. قلت لهم طلبوا مني كل هنايا امام المستشفى هنا في سويسرا مستحيل. على بالكم بلي الاعلام داخل في السياده الوطنيه. يعني كيما اليوم رانا نشوفوا بلي الرئيس الجزائر يعني يقدروا يديروا له واش يبغوا هنايا، يقدروا يديروا له حاجه يقول لهم الاسرار تاع الجزائر، يعني حاجه يعني غير مقبوله. يعني كيف رئيس الجمهوريه الجزائريه راه في سويسرا والشرطه السويسريين يمنعونا باه نتلاقاو مع الرئيس تاعنا؟ يعني ممكن راه مقابضينه، ممكن راه مقابضينه. طيب حضرتك حاولت تحكي مع السفاره الجزائريه هون تسالهم معلومات، لانه هن المفروض يعطوا المعلومات مش الحكومه السويسريه. حاولت تتواصل مع السفاره الجزائريه؟ السفاره الجزائريه الله غالب عليها، الله غالب عليها. يطبقوا التعليمات لجمل المافيا تاع 40 سراق في البلاد. يعني ما كان لا سفاره لا والو اليوم. على بالكم ما كان حتى الرئيس يعني في العالم 2012 مازال ما شفناش الرئيس اللي ما يبانش 7 سنين ما يبانش ويداوي روحه في الخارج. يعني هذا راه وليد الجزائر ولا وليد سويسرا ولا وليد فرنسا؟ خوت بوتفليقه يترعدوا البارحه اليوم عيد المرأة الجزائرية. هو اصله دوريجين هو في الانباء الجزائر كتب رساله وتكلم ويعني هنأ النساء الجزائريه. يا رشيد شوفوا العلم تاع العودي، زيروا العلامه، زيروا العلامه. شوف الثقافه شكرا الفو شكون زير شويه العلم. شوف معليش رشيد اتفضل خويا. انا عندي سؤال ليك. اتفضل. رشيد مكاز الميكانيسيه كيما سموه في الجيري، لو كان يترشح دروك ترشح، لو كان يديها ان شاء الله وما يبغيش يوخر، كيف يكون رد تاعك؟ شوف هذا رشيد مكاز ولد عمي، حتى زيرته وحشمته مع الوالده ربي يرحمها. قلت له على بالك الوالده من 2000 ان شاء الله يوم الجمعه من 2016 كي داروا لي ضربه كيعدلوا الدستور، شيبانيه ربي يرحمها قالت لي انا ما ديش ولد عمك عنده اسم تاعو كيف قلت يا الحاجه، قلت حتى حشمته وزيرته باه قبل يجي معايا. هو كان يخدم في الجي مسكين. بصح ما وجبتيش على السؤال تاعي. يعني هو راه يضحي في حياته وما يبغيش يوخر. شوف درنا هذا هو مشكل. شوف درنا شوف نجاوبوا معليش نجاوبوا. ترشح معهم ما تقدرش. نجاوبوا معليش. شوف درنا مع النوتير بريه باللي قال باللي انايا لو كان معليش نجاوب مع النوتير سنيه حاجه قانونيه. قال كتب باللي لو كان نديها ان شاء الله يدير منصب نائب الرئيس، انا نولي نائب الرئيس وفي هذاك النهار يسحب وانا نولي رئيس. ولو 13 ان شاا الله كي نشوفوا باللي الرئيس ما يترشحش ويقبلوا الملف تاعنا في المجلس السوري انا كاع معاك نبين هذا الواقع. هي توت فاسون ميكانيسيه خما كادر ولا الماده 180. شو الحل؟ المهم واقف شهر معنا. شوف لازم لا لازم المجلس الدستوري يتطبق الدستور. على بالهم باللي هذا الرئيس ما يقدرش يترشح، وان شاء الله
يريفيزوا الملف تاعو ان شاء الله. لو كان ما يترشحش ceux qui composeront معاك السيتي ايلو. وي ان شاء الله. عندك الاسماوات تاع دي بيرسون. يا شيخ صح كل حاجه في وقتها اخويا. الناس عندهم كفاءات من الجزائر ومن الخارج. الحمد لله راكم تشوفوا انا في موت جوية كنت في الامريكان تلاقيت من الناس ما شاء الله على بالكم عندنا الناس ما شاء الله جزائريين في العالم ما شاء الله وهذو الناس الغفله كما يقولوا. فوالا بصح من القدام ان شاء الله. فوالا وي تفضلي. حقرونا. Étant donné qu'ils ont déjà changé la constitution par rapport au dépôt de dossiers, s'ils la rechangent avant le 18, il va se passer quoi pour Ils peuvent plus changer la constitution. Non, c'est fini. C'est pour ça que je leur ai fait une belle surprise. D'accord. J'ai une autre question. Landais. À quoi vous pensez le matin en vous rasant quand vous vous levez? J'ai pas beaucoup. Non, vous savez. Pensez à quoi? D'abord, je dis alhamdoulilah, ya rabbi al-alamin اللي عندي صحتي. Alhamdoulilah. Voilà. Et je pense à mes parents. على والدي ربي يرحمهم. Et je regrette qu'ils sont en Algérie parce que هذا عرس ديمقراطي. الشعب الجزائري ما شاء الله راه كل يوم راه يدير لنا عرس ديمقراطي ويعطيهم الصحة الجزائرية. Ma mère, elle vous adore, elle est juste là. Donne là-bas. الحاجة يعطيكم الصحة على بالكم عندنا ما درتوا لنا حالة. عندنا بديرك ترى شيخ. نقول لهم حاجة. عندنا بديرك. شوفوا والله بارك الله فيكم على بالكم في عندنا سرقوا لي تليفون هذوك وضربوني بصح الشعب جا في دقيقة. كاين الرجال كاين. يعطيكم الصحة وبارك الله فيكم والله صافي. هذيك لا مافيا تاع اللعبة. معليش ما تخليش روحك تطيح في البير معاهم باسكو هذوك لا مافيا تترشح معاهم ما تديهاش. لا اسمح لي معليش نجاوبك. الفيس 91 داها باسكو الشعب وقف اسكو دار البوفوار دا الغلطه. تعرف شنو الغلطه اللي دارها؟ خوف الشعب. خوف الشعب. شكون اللي يخوف الشعب؟ الفيس في الهضره تاعو خوف الشعب. كي يخوف الشعب الدوله اللي خوفت الشعب بالفيس معاك بصح هو تعاو بلوكازيون في الهضره. الحكمه هربت له. راك معايا ولا لا؟ صح في 2019 يعطيك الصحه. الديمقراطيه سيتي تو نوفو. بصح اليوم الحمد لله حنا درسنا التاريخ تاع البلاد. ما نديروش الغلطه تاع الفيس في 91 باسكو دخلوه في البير. انا ما دخلونيش في البير يا خويا. Ils n'ont aucune raison de la refuser. ما عندهم حتى سبه قانونيه باه يريفيزوا الملف. نعطيكم حاجه سمعتوا باللي الناس في شلف شكوبيه وكل شيء. اي انولاو كل شيء رجعوا الراول. والله ما شاء الله. اي فوالا تعرفوا علاه ولا لا؟ باسكو هذا النظام فهم باللي ما كان حتى سبه قانونيه باه واحد يشكي بيا ولا باه المجلس السوري يريفيزي الملف. راشد احنا نخافوا درك ما درك انت كتروح كش ما يديروا لك. شو يديروا؟ ما تدريش هذا النظام ما ربي. شوف ارض الله واسعه. شوف يا ولد البلاد شوف انا نخاف من ربي سبحانه وتعالى. كيفاش؟ يديروا كلش. يلا هو البروبليم. البروبليم احنا باش نديروا رئيس البلاد. كاين رجال ما شاء الله واليوم العيد المرأة هكذا ولا لا؟ وكنت موت لنا انت راشد كيفاش؟ معليش شو هذا 1.5 مليون ربي يرحمه ماتوا ما قرر رشيد الكاس ما يسوى. شو واش وين تبان مع الشهداء ربي يرحمهم. وين تبان؟ ان شاء الله ان شاء الله يسهل على كل مؤمن ان شاء الله. بريزيدون الى بروسيل. راك سيلفي تاعي يسلفي مع الرئيس تاعنا ان شاء الله. شوفوا يا خوا لازم نقلعوا الخوف. على بالكم هنا من اللي يخافوا من الواحد اللي ما يخافش. وي جو في فو دير كيلكو شوز. النظام هذا فاسد هو بروحه راه خايف. تعرفوا علاه ولا لا؟ على بالو باللي كاش ما يصرى لي حاجه برك العالم كوبلي على بالو باللي هو اللي يقتلني. كاينه منها راشد. على بالهم على بالهم كاش ما يصرى ليه هما باسكو سي اللايف هذا هو اللي يخليك يعطيك الصح فريمون يخافوا منه. شفتوا طريق وهران؟ شفتوا طريق وهران كيما كانوا 100 واحد عسكر جدارميه بوليسيه. رشيد اللي على تريبين دو جنيف. فازي شوفي لا هضر معاهم خويا لا هضر معاهم خويا يا ولد البلاد. انا ديمقراطي. خويا زيد شوف Ils veulent parler avec vous pas avec moi monsieur Richard. Allez-y monsieur. انا ديمقراطي. كنا ديمقراطيين. اي واحد جزائري يهضر مع الاعلام. معكم بعد. بارك الله فيك. Bonjour monsieur. Alors j'ai lu vos articles de la Tribune de Genève. Quand vous dites que le président serait dans une situation médicale difficile, j'ai une question à vous poser. Est-ce que vous l'avez rencontré?
On a tout fait pour le rencontrer, mais on a des sources très proches. L'avez-vous La rencontré? police m'a empêché de le voir, malheureusement. Donc vous ne l'avez pas rencontré. Donc pas. comment pouvez-vous écrire des choses sans même avoir vérifié cette information? On a vérifié auprès de beaucoup de sources très très proches du dossier. C'est-à-dire? Ah, mais on n'est pas obligé de parler en live là, mais... Ah, vous savez, vous connaissez ma politique, c'est la transparence totale. Ah bah nous on n'a pas de transparence à l'égard de la protection des sources, je sais pas si vous connaissez, on protège nos sources et on protégera corps et âme, rassurez-vous. D'accord, donc vous avez des sources? On a des sources très, très fiables. Très fiables. Et pourquoi la police nous empêche d'accéder à l'hôpital? Demandez-le. Je leur ai demandé. Ils m'ont dit on a reçu ordre de ne pas vous laisser. Bah, je peux pas parler à leur place. Mais c'est pas grave. Vous en pensez quoi, vous, en tant que journaliste suisse? Vous pensez pas que la Suisse est sortie de sa neutralité légendaire? Moi, je ne sais rien. Je suis journaliste, je ne suis pas militant, je ne suis bien. pas éditorialiste. J'essaie juste d'en savoir un maximum sur l'état de santé de votre président. Et comment va-t-il alors? Bah, vous avez lu l'article, il va pas très bien, je crois. Mais... Non, mais depuis hier, ça a pu changer. J'ai pas de nouvelles. Vous en avez? Vous êtes monté? Ah, ils ont refusé que j'entre à Ils ont l'hôpital. refusé à la porte d'entrée? Oui, exactement. En bas ou au 8e? En bas, en bas. On va essayer. J'ai même pas eu le droit de monter l'ascenseur. Peut-être qu'il marche pas l'ascenseur. C'est monté au 8e étage. Vous êtes arrivé quand? Ce matin, à 10h30. Ce matin, Il y a les journalistes juste. Et vous restez combien de temps? Je vais rester un certain temps. Le temps qu'il faudra? D'accord. Ici, aujourd'hui, à Genève, devant l'hôpital, où est censé être le président algérien, pour faire une déclaration qui est liée à son dossier de candidature. Je vais aussi vous filmer alors, vu qu'il y a toute la concurrence qui filme. Je vous écoute. Donc j'ai souhaité venir ici à Genève devant l'hôpital où est censé être le président algérien, M. Bouteflika, dans la perspective de la décision du Conseil constitutionnel algérien le 13 mars prochain de valider ou d'invalider son dossier de candidature. Il va de soi que si le 13 mars, son dossier de candidature est validé par le Conseil constitutionnel algérien, et étant donné son état de santé qui est au minimum très délicat et au maximum mourant, il est évident que je ne pourrai pas continuer à cautionner cette élection présidentielle et je retirerai donc le dossier de candidature de Rachid Nekaz. Vous n'avez donc pas pu monter à cause de la police, mais est-ce que vous êtes en contact sinon avec le patient, en tout cas avec son entourage? Vous savez, le régime algérien nous a habitués à des scénarios bien ficelés. Déjà en décembre 1978, lorsqu'ils ont déclaré la mort de l'ancien président algérien, M. Ouari Boumediene, tout le monde sait qu'il était mort un mois avant. Donc l'Algérie, qui pratique une communication politique qui est héritée du système soviétique, est familière de cette communication où on manipule l'image et on manipule le nom du président de la République pour mentir au peuple algérien. Ils ont tellement l'habitude de mentir qu'aujourd'hui, c'est devenu une affaire internationale et cela, on ne peut plus le cautionner, surtout qu'il s'agit d'une élection très importante pour l'avenir du peuple algérien et on ne peut pas laisser la communauté internationale continuer à mentir au peuple algérien comme l'a fait l'ancien président français, M. Hollande, qui a dit qu'il avait rencontré le président algérien et qu'il avait été marqué par l'alacrité de M. Bouteflika. Vous avez sans doute vu dans la tribune de Genève aujourd'hui qu'une plainte a été déposée en Suisse par un ressortissant algérien qui profite de la présence de M. Bouteflika en Suisse, excusez-moi, pour qu'on tente d'ouvrir une enquête. Qu'est-ce que vous en pensez? Vous savez, toutes les initiatives de citoyens ou de citoyennes algériens en vue de connaître la vérité sur le véritable état de santé du président algérien est la bienvenue et je salue l'initiative de ce citoyen algérien. Mais ce qui m'inquiète, c'est la position du gouvernement suisse. Tout le monde sait que la Suisse est un pays neutre, mais je constate que la Suisse est sortie de sa neutralité légendaire. La Suisse ne veut pas s'exprimer, vous aimeriez qu'elle s'exprime? Je souhaite que la Suisse reste neutre. Quand des Algériens demandent à connaître l'état de santé, qui est une affaire publique pour un président de la République, il ne faut pas qu'ils mettent 50 policiers à l'entrée de cet hôpital. Ce qui signifie que la Suisse n'est plus neutre. Ce qui est hautement regrettable, surtout si, dans les semaines à venir, il y a un nouveau président. Pour protéger un patient, ça fait quand même partie des... Ce n'est pas un patient, c'est un président de la République et vous savez que le bulletin de santé d'un président de la République doit être public. Ce n'est pas un patient, c'est un président. Et si la Suisse s'entête à continuer à mentir ou à cacher la vérité au peuple algérien,
Si je deviens président de la République le 18 avril prochain, sachez qu'il y aura des répercussions diplomatiques avec la Suisse. Merci à vous. يقول لك رشيد في حال كما نقول حنا زعما ما قبلوكش زعما سمو 13 مارس. الله يحفظكم. شو ردك فيها سمو الفعل تاعك؟ سي زعما ما قبلوكش زعما سمو 13 مارس. واش هي ردة الفعل تاعك؟ يا ولد البلاد با واحد شوف لا نجاوب نورمال عادي. شوف خويا زيد شوف سقسي واش تبغي. شوف واش من سبه قانونيه ولا دستوريه باه ما يقبلوا قولي ولدي. شوف هذا ولد عمي. شوف نقول لك ولا لا هذا ولد عمي عمره ما خرج من البلاد. ما عنده جنسيه امريكانيه ولا اسبانيوليه. الخطره الاولى انايا خرجونا قلنا انا هو رشيد نقاز ما شو معليش نجاوبوا سبورتيري شبهنا العايبه. شوف يبارك فيك عنده خزره واعره ما شاء الله. شوف هو باسبور ما عندوش متزوج مع جزائريه عمره ما سكن في الخارج وعنده 40 سنه وعنده الاستمارات وراه المشكل دستوري ولا قانوني باير يفيزو الدوسي تاعو. هيا قولوا لي برك. الله يحفظك. واحد مناظر كيما انت رانا معاك بصح هو مش مناظر. خويا عزيز نقول لك ولا لا ماشي قضيه ميكانيسيا والله ماشي قضيه ميكانيسيا يكون معليش جاوبك. شوف هو يولي رئيس نهار خايف منه نهار مناظر نحب واحد مناظر. خويا عزيز نهار انا نولي رئيس ان شاء الله ماشي هو باش تبدل الدستور سي با فاسيل يا ودي سهل في نهار. شوف المجلس الشعبي الوطني ومجلس الامه في نهار خويا نورمال عادي نهار بينهم مع شوف كي عنده الدستور او مع الشعب او مع المجلس الشعبي الوطني ومجلس الامه. حنا نديروه رابي مع المجلس الشعبي الوطني ومع مجلس الامه نورمال عادي ولا مشكل. نهارك خايف نهار بصح هذه نهارك خايف افونتور ما على بالناش كيف راح تخرج. واش بالافونتور بالله راك خايف مستقبل ولادنا بالله راك خايف فهمني برك. عندك تصويره تحكم فيك. عندك ضايع المستقبل تاعنا ديجا المستقبل تاع الدراري ماهوش ضايع دوكا بكادر. لا الحمد لله صافا. فاش الحمد لله؟ شوف انا مانيش مع النظام. واش انا نديرو هنايا باش الحمد لله؟ اسمح لي الحمد لله كنا قاعدين في البلاد. واش انا نديرو هنايا؟ بصح اسمح لي اذا كان نحبوا نحاربوا لو مال ما نحاربوش بلو مال. ورا لو مال هذا على راني بين لك بلي انا مال ولا انا سرقت البلاد. الاستمارات الناس دارت فيك ثقه عليك انتيا ديسوا لي انايا. تسمى اي واحد من بعد يجي يحب يقول لك فوالا انا باش نوصل لوبجيكتيف لازمني ندير اي طريقه باش نوصل لوبجيكتيف. مختار كنت باغي نخرج من المجلس الدستوري ونقول لكم لا غالب كيما ما حفظنا حنا يعطيك الصحه فوالا كيما هاك القوه تاعك في الشارع. خويا انا خويا الشعب يفوتي ماشي في الطريق ماشي في الشارع معايا ولا لا. ماكش انت اللي تروح للرئاسه كي يكون الشعب معاك الرئاسه هي اللي تجيك. شوف خويا انا درت التاريخ. شوف علي بالحاج دها ولا لا؟ علي بالحاج يربح هذيك امور دها ولا لا؟ الشعب كان معاه ولا لا؟ هذيك لا تكنولوجي خويا كي اون اوجوردي صلى على النبي خويا بس انت وصلت لشعبيه كبيره. الشعب اقسم بالله علي بالحاج كان عنده الشعبيه اكثر من تاعي. كان ولا لا؟ كانوا يحبوا كان ولا لا؟ وكون يقول لك هذا ما خرجش ولا فوالا يا خويا سيدي ورقه مع النوتير اكتب هذا ولد عمي ضحى حياته مسكين ما يقبل. واش قلت له؟ على بالك ما يشرقط كاع مسكين ما يشرقط كاع. بالك ممكن قلت له على بالك من بعد تبدل ظهرته يبدل حاجه واحده خويا رشيد شوف نطلب منك حاجه واحده اجي تجاوب معليش نطلب منك حاجه واحده انا رايح. راك تجاوب الا ترشح بوتفليقه ما تترشحش. ليش ما ترشحش؟ مستحيل. شوف يا سيدي وحدك انا كاع معك. شوف معليش عنبه يعطيكم الصحه يا ولد الجزائر. شوف خويا هو مسكين خاطي كاع تريسيان مسكين ميكانيسيان خاطي كاع السياسه. هو مسكين الماكله ماشي ياكلها على بالك ولا لا؟ باسكو درت له في واحد لا سيتواسيون كارثه. راك معايا ولا لا؟ هذا ماشي سياسي هذا ما يحوش الكرسي. هو انسان بسيط في الدوار نورمال عادي خاطئ كاع. هذا تخافوا منه مسكين؟ مش نخافوا منه ما نعرف قالك ما خرجش كيفاه. هذا مواطن جزائري نورمال على ما يخرج خاطئ السياسه. واش يدير مسكين خاطئ؟ هو راه خايف لو كان يقتلوه يا ولد البلاد. عندك في الاستقامه ما يدورش عليك. مي بيان سور خويا هذا ولد فاميلا يسكن 100 متر على داري يا خوا 100 متر. تعرف شو 100 متر؟
100 متر. وامه ما شاء الله الله يرحمها بابا ما شاء الله الله يرحمه بابا كان صاحب بابا ربي يرحمهم. ما كانش زيكزاك يا الخوا هذا ويت فاميلا هذا. برك ان بوان رشيد. تفضل. حبيت نقول لك حبيت نعطي اكزومبل لهذا المعارضه هذه تاع الكارطون اللي راهي تضرب في بعضها. شغل حنا درك في مومون سونسيبل صح. وواحد يقول لك نكاز فيه زيتوط فيه شغل مريحين يضربوا في بعضها. شوف كاين ان بوان كاين ان بوان. تفضل. حبيت نهضر كش ما سمعتوا انتم مره بن يونس ولا سلال ولا ايا كان هضر في خوه جامي مستحيل على باطل ومتحدين. وعلاش هضروا على حق متحدين على كادر. احنا على حق ويجي واحد يقول لك هذا مهرج يجي الاخر يقول لك اعطاهم فرصه يحاكموه. علاه تمد شرعيه للنظام باش يحاكموا واحد. وادرس شويه فهمني. لا درس فهمتني. لا درس حلل شويه. من بعد احنا لازم نضربوا. احنا لازم نضربوا مع بعضانا ونتحدوا مع بعضانا. لو كان تعود نشوفك دير في كريم باش تصوفي دولاني معاك حتى من بعد كي نكملوا نهضر نعطيك راهي استعاره بس على بالك علاش راهم يديروها لك ولا لا؟ نهضر لك على بالك علاش؟ على بالك؟ وي نهضر انا سي دي ماريونيت تاع ديما مشكوكين في امرهم. فهمتني؟ عاودها لك؟ لا سمعتك حبيت تعاودها زيد عاود. سي دي ماريونيت تاع فوالا انا عندي ان بوان يديروا رواحهم شوف يديروا رواحهم ضد النظام على ما يروحش البلاد هذو الناس علاش؟ انا على نروح البلاد وما يروحوش. نعطيك ان بوان خلي سي رشيد خليني نكمل لو بوان تاعي. اللي قال لك على الدستور وقال لك انت عن بالك بالدستور 2016 غيروه. معليش يكمل برك. داروا دستور اسمعني داروا دستور في 2016 على ما قاسم شغل خيطوه كي الكوستيم. ميرسي بوكو الله يحفظك خيطوه داروا بونجور صباح الخير صافا راهي كنتي معنا كنتي كمل برك. ميرسي مسيو l'Italie d'arrêter de profiter de l'Algérie. سمعت خليني نكمل خير. داروا دستور في 2016 خيطوه كي الكوستيم على ما قاسم كيما في 96 عندنا محفوظنا حنا على يديروا دستور. ويجيني واحد ويقول لي كيفاه رشيد ترشحوا عن بالهم واش من دستور ما عندنا دستور ما كاينش دستور. درك انت دير شوف طريقه اللي يقدر توصل بها للكرسي ديرها ورانا معاك. جيب ولد عمك جيب ولد خالك جيب خوك شوف جيب الشعب رانا معاك. نهار توصل وتحكم فما نخيط نهار نوصلوا ماشي نوصل. انا يدي واحده ما تصفقش خويا يدي واحده ما تصفقش. لا ان شاء الله خويا كاين 84 يد 84 مليون يد. ان شاء الله ماشي 42 ان شاء الله. الله يبارك فيك. الانتخابات هذه ما تكون الانتخابات هذه ان شاء الله ان شاء الله مريم جو دوا يالي موا ان شاء الله يكون مرحله انتقاليه وانت تترشح روحك كرجل حر بلا وليد عمك بلا الاخر. لا ما يقدرش مع لا خلاص باذن الله الدستور هذا نحيوه. لا نخلوه كيما هاك وندوها ان شاء الله ومن بعد نعدلوه الدستور. شوف لازم نربحوا الوقت. لا لو كان ندخلوا معاهم في الانتخابات ماشي معاهم مع الشعب لا الشعب ماهوش حاب الا ولا دخل بوتفليقه من الشعب ماهوش حاب. سبا مارشي معليش نعاود وي افيك بليزير. كيستيون ديريكت. Je vais juste répondre d'abord parce que ça n'a pas marché. On peut faire en même temps, c'est bien dans la foule. Il faut juste parler bien fort comme vous faites. Ok, très bien. Allons-y. Est-ce que vous avez pu voir le patient? Je n'ai pas pu voir et nous n'avons pas pu voir en tant qu'Algériens le candidat et président de la République, M. Abdelaziz Bouteflika, car les autorités suisses ont refusé, au travers de 50 policiers qui ont fermé l'entrée de l'hôpital. 50 Ah bah regardez, vous les avez pas vus? Encore. Ah bah vous allez les voir, je pense qu'ils sont visibles. Donc 50 policiers nous ont empêchés de prendre des nouvelles du président de la République, M. Bouteflika, ce qui est hautement regrettable puisque la Suisse est un pays neutre. Vous savez que le bulletin de santé d'un président de la République est quelque chose de public et donc c'est notre droit en tant que citoyen algérien de connaître le véritable état de santé du président, surtout que la constitution algérienne dit clairement que pour être candidat aux élections présidentielles, il faut être en très bonne santé. Chose qui n'est pas le cas. Avec, sinon le patient, en tout cas l'entourage qui aurait pu vous donner ce bulletin? Le patient, comme vous le savez, est hors des écrans radars depuis le 8 mai 2012. Personne n'a rencontré le président
Bouteflika. Personne n'a entendu la voix du président Bouteflika depuis le 8 mai 2012. Son entourage refuse d'être en contact avec nous ou de nous donner de l'information, ce qui veut dire qu'il y a évidemment anguille sous roche et donc que le président de la République ne peut pas être candidat aux élections présidentielles. Vous êtes à Genève, son entourage est manifestement à Genève. Pas de rencontre de prévu? J'ai tout fait pour avoir des nouvelles et du président et de son entourage. L'entourage refuse catégoriquement toute rencontre et toute information, ce qui veut dire que nous ne sommes pas dans un cadre de transparence, ce qui veut dire que l'élection présidentielle qui s'annonce risque d'être très houleuse, car comme vous le savez, il faut que le président soit en bonne santé pour que le Conseil constitutionnel valide sa candidature le 13 mars prochain. Il est évident qu'à quelques jours de cette deadline, il est manifestement impossible de valider la candidature de M. Bouteflika. Vous critiquez donc la position officielle de la Suisse qui ne s'exprime pas. Vous souhaiteriez que la Suisse dise quoi? Je ne souhaite pas que la Suisse s'exprime. Je souhaite que la Suisse reste neutre et laisse les Algériens demander une réponse à leurs questions, notamment à l'hôpital ici à Genève, concernant la santé du président de la République. On souhaite que la Suisse respecte les lois, respecte le caractère public de l'état de santé d'un président de la République et ne s'immisce pas dans les affaires intérieures algériennes. Je constate aujourd'hui que la Suisse est sortie de sa neutralité, ce qui est, comme je l'ai dit, hautement regrettable. Les Algériens manifestent un peu partout, mais aussi en Suisse, on le voit aujourd'hui. On l'a vu aussi dans nos colonnes, 2 plaintes. Une vient d'être déposée, une ressortissante algérienne souhaite profiter de la présence de M. Bouteflika en Suisse pour qu'une enquête soit ouverte. Qu'en pensez-vous? Je pense que toutes les initiatives d'Algériennes ou d'Algériens en vue de connaître la vérité au sujet de l'état de santé du président algérien est la bienvenue et je salue toutes ces initiatives. Ce que je constate, c'est que la Suisse, qui est la banque du monde, qui regorge des milliards de dollars du gaz et du pétrole algérien, a décidé aujourd'hui de soutenir la dictature du régime de M. Bouteflika contre la volonté du peuple algérien. Vous savez qu'il y aura bientôt des élections en Algérie, il y aura sûrement un nouveau président de la République. Il est évident que si la Suisse s'entête à sortir de sa neutralité légendaire, il y aura des répercussions diplomatiques lorsqu'un nouveau président sera élu à Alger. Merci beaucoup. Merci à vous. اوكي نقدروا نرجعوا للحوار. اتفضل خويا. لانك ختمت اخر كلمه تقول انه هذوما اللي كانوا ينتقدوا فيك سيدي ماريونات دايرين روحهم معارضين وهما يخدموا النظام. اذا انا حاب نقول لك انت كانسان انك تشوف في روحك وانك انت المركز نتاع العالم وانه النضال بدا معك انت وسينتهي معك. يعني الجزائر من دون رشيد نكاز لا تعني شيئا لانه الجزائريين يعرفوا كلهم براو كاين مناضلين كانوا يقمعون وكاين حتى اللي ناداو بخرجات للشارع. الله يبارك. دقيقه برك نكمل لك باش نعرفك براو كاين مناضلين في 2011 حتى اليوم مازالوا يخرجوا للشوارع وقمعوا وسجنوا ويقمعون ويسجنون وحتى الان لما تكون خرجات يبداو بهم هما على حساب ناس اخرين لانه كما يعرف الجميع الحاضر براو كاين صراع اجنحه في العصابة الحاكمة في الجزائر وعندنا 4 أجنحة اللي تتحكم في الجزائر والآن كاين ناس كي سون فريمون دي ماريونات يخدموا لجناح ضد جناح آخر. أما الشعب والحراك واللي كومنتير الموجودين اللي تحب لو تطلع عليهم نعطيهم لك يقولوا معليش يقولوا أنك أنت تخدم السلطة كما يخدمها البقية بطريقة أو بأخرى لأنه يشوفوا حسب الحوارات أنه لكل من يترشح الانتخابات هزلية معلومة مسبقا نتائجها هو يمد سيروم لهذا النظام والشعب يقول لازم الناس تلتحق بالحراك الشعبي. إذا كانوا صح يمثلوا الشعب فلا بد أن يستجيبوا لمطالب الشعب. تفضل ومن بعد نعطيك النقطة. زيد فضلك. أنا كما قال سي أحمد ويحيى ويعطيه الصحة أنا مواطن عادي
مش لازم ياكل اسمه لا يرد شعب. اذا انا هذا واحد من العصابه ما نقولوش سي انا لا بدي افهم المعنى، انا نهضر بالمعنى يا اخويا، انا مواطن عادي ما عندي والو، انا كيما انت هذا ما كان. شوف انت بالك عندك برمي، عندك برمي ولا لا؟ عندك برمي؟ ما عنديش برمي، ما عنديش حتى اقامه في سويسرا، وانا لا جوازي من الجزائر. جزائري ما عنديش برمي كوندوير. معليش انا نقول لك انا باش لا دقيقه بك اسمح لي كبيره قلت لي ناضل في البلاد. قلت لي نجاوب ولا كيف؟ شوف برمي ما بغاوش يعطوه لي، مات لي 2014 وسرقوه لي في تلمسان، هذه الاولى زوجه ربحنا. شوف ربحنا في المحكمه الاداريه، ومن بعد هذاك القاضي اللي طلنا حق من بعد دار قال لا سي بون ريفيزي. شوف انا مواطن عادي خويا، ما عندي والو، ما تعماش كاع راسك، نتوما لي الزوب وبارك الله فيكم. لا نحن جنود، نحن جنود في خدمة الشعب. للزوب يعطيكم انا والله. شوف عندي 83 عندي بالك 76 كيلو مش عارف، فوالا نشرب ناكل. انا نعرف واحد زيد فضلك، انا نعرف باللي واحد راه يشوف بعينه باللي مافيا راه يتسرق في البلاد، راه يتكسر في البلاد، راه يتكسر في المستقبل تاع البلاد، راهي تخلي ولادنا يموتوا في البحر. انا نشوف هذو الناس راهم كل يوم يديروا فيديو ضدي، وانا مواطن عادي وخلوا هذا النظام يسرق. انا اللي يديروا فيديو عليا، انا مواطن عادي، انا ما عندي والو. شوف ما عندي حتى قيمه. شوف ديمقراطيا نجاوبك. تفضل. تفضل. اولا الناس ما جاوش ضدك كشخص، الناس جاو سامحونا شويه بهدوء ربي يبارك فيك، جاو كتصرفات لبعض المحسوبين على المعارضه اللي راهم ماشيين الانتخابات مزوره مسبقا، رغم انهم عن بالها برا مزوره مسبقا. هذه الاولى. ثانيا احنا جنود في خدمه الجزائر، احنا الكاميرات نحتاجوها الا للضروره النضاليه، مش باش نديروا الباس. ما لما تقوليش انك مواطن عادي، رانا كلنا مواطن عادي. لا مواطن عادي. هذه النقطه. النقطه الثانيه مواطن عادي راك تشوف هذه هنايا النقطه مع الشعب. هاك تشوفها بين الشعب نبقوا حضاريين قانونيين سلميين وديمقراطيين. النقطة الأخيرة الفوتو راه شجبه له بلو هاي مثلا لا بوليس ولا لا؟ عشان نشوفوا لا بوليس. اروح فالي فالو بيتر. اجا شوف سلميه ديمقراطيه قانونيه وحضاريه. فوالا تعرف بك يا دكتور، الله يحفظك. شفتوا لي نظام ولا لا؟ شوفوا لي نظام. شفتوا ولا لا؟ هيا نروحوا السبيطار. بسم الله. هيا روحوا السبيطار. السبيطار ما تساوي. يلا نروحوا. روح رابيد. هيا روح السبيطار. هيا روح السبيطار. هيا دو خي يجوا لا بوليس. ندو لا بوليس قبل سبيطار. هدو هوبلا. هيا ولا ندخلوا السبيطار ان شاء الله. Bonjour. On voulait avoir la chambre du président Bouteflika, s'il vous plaît.